سی ایم ایجوکیشنل اکیڈمی گوادر نے اپنی 10 سالہ تعلیمی خدمات کے اعزاز میں شاندار تقریب کا اہتمام کیا، جس کی میزبانی پرنسپل اصغر حسین نے کی۔ مہمان خصوصی میر ارشد کلمتی تھے، جبکہ معزز مہمانوں میں وہاب مجید حسن الاسلام، ناصر رحیم سہرابی، محمد قاسم حنیف آسکانی، ناگمان عبدالجمیل قاسم، یونس حسین علی عاقب، صحافی برادری سمیت والدین کی بڑی تعداد نے شرکت کی۔ بچوں نے تعلیم اور بچیوں کی اہمیت پر مبنی ٹیبلو اور ڈرامے پیش کیے، جنہیں خوب داد ملی۔ مقررین نے پرنسپل اصغر حسین اور اساتذہ کی کاوشوں کو خراج تحسین پیش کرتے ہوئے کہا کہ پرائیویٹ اسکولز محدود وسائل کے باوجود گوادر کے طلباء کو معیاری تعلیم فراہم کر رہے ہیں۔ والدین پر زور دیا گیا کہ وہ بچوں کی تعلیمی سرگرمیوں میں بھرپور حصہ لیں۔ تقریب کے اختتام پر نمایاں کارکردگی دکھانے والے طلباء کو شیلڈز دی گئیں اور مہمانوں کی ضیافت کی گئی۔ چوناہا ایجوکیشن گوادر ءِ تہا پورے بلوچستان ءَ موشا دیمتریں۔ ادا چاہے پرائیویٹ اسکول بہ باں، چاہے گورنمنٹ اسکول بہ باں، چاہے انی ہر جاگہ ءَ پوزیشن ہولڈر بہ باں، پورے بلوچستان ءِ تہا آ گوادر ءَ گیشتر درائے گئے۔ اور انشاءاللہ تعالی انچو امید داریں کہ سر وہاب ءَ گوشتگ ءَ ادا کیمپین ءِ ضرورت ہے کہ لہتے انگا ادا بہ وانیناں۔ من بالکل ایشی ءَ ترا ہرچ وہدیں تعاون لوٹ ئے، من دگہ تعاون کنگ ءَ تیار آں۔ تو منی استاد ئے اور تو گوادر ءِ اسٹوڈنٹ ویسے ہی تئی است شاگرد آں اور ہما گونڈو کہ وانگ ءَ نہ آ مئے شمئے چک آں، آ انشاءاللہ تعالی ما تعلیم ءِ دیما ضرور بریں۔ اور آئی ءَ تئی سربراہی ءِ ضرورت ہے اور منی ہرچ وڑیں سپورٹ لوٹ ئے انشاءاللہ تعالی پرائیویٹ اسکول بہ باں چاہے گورنمنٹ اسکول بہ باں، ایشاں سپورٹ کنیں۔ انچو کہ تقریباً 10,000 اسٹوڈنٹ کہ اے وقت ءَ پرائیویٹ اسکول ءَ وانینگ بئیگ ءَ انت اور 43,000 منی خیال ءَ پورا ڈسٹرکٹ ءِ تہا ڈسٹرکٹ ایجوکیشن گورنمنٹ ءِ نیما چی وانینگ بئیگ ءَ انت۔ اے یک بلائیں تعدادے، بلے ہما کہ 20,000 یا 30,000 گونڈو وانینگ بئیگ ءَ نہ انت، آ یک مزنیں استیں مسئلہ یے کہ آ گونڈو اسکولاں تک ءَ روگ ءَ نیاں، آیانی وجہ چی انت؟ آیاں سپورٹ ءِ ضرورت انت یا آئی ءِ غربت ءِ وجہ انت۔ ہرچ حوالے ءَ چی انشاءاللہ تعالی اگاں سپورٹ لوٹی منی نیما من استیں آئی ءَ بھرپور سپورٹ کناں۔ اگاں گونڈو ءِ کتاب ءِ کاپی ءِ مسئلہ با انشاءاللہ تعالی من وت حل کناں اور ایشی ءِ تہا ہرچ وڑیں سپورٹ لوٹی سر ما شما دوئیں۔ ما یک کسانیں 2-3 منٹ ءَ یک اوورویو ءِ ڈسٹرکٹ گوادر ءِ توکا ایجوکیشن ءِ کمے باز دئیگ لوٹاں، بس آئی ءَ چہ وتی گپاں گونڈ داراں۔ یکے ایش انت کہ مئے ڈسٹرکٹ ءِ توکا ما و شما بازیں مردم زاناں کہ سرکاری اسکولاں سک باز، 313 سرکاری اسکولاں، 25 ءِ نزیک ءَ پرائیویٹ اسکولاں، 45، 46 ہزار چکاں اسکولاں انرول آں، بلے ایشی باوجود یک مزنیں ایشو مئے کرا ایش انت کہ 33,000 چک انگا بھی اسکولاں چی ڈن آں۔ آ اسکولاں وانگ ءَ نیاں، آیانی توکا اکثریت جنکیں چکانیگ انت۔ آ دیہاتانی توکا ہم بیت کناں، شہر ءِ توکا ہم اے صورتحال انت۔ گوادر شہر ءِ بارے ءَ ما یک گپے شروعات چی دیر ءَ ما اے گپ ءَ ایڈووکیٹ کنگ ءَ آیاں اور منی رائے ہمیش انت کہ گوادر شہر ءِ مسئلہ ایجوکیشن ءِ پرائمری و سیکنڈری ایجوکیشن نہ انت۔ ادا مئے کرا چک انرول باں، داخل باں پرائمری ءَ، سیکنڈری ءَ واناں، بلے ادے مسئلہ تئی ہائر ایجوکیشن انت، ادا دیمترا نہ رواں، ڈراپ آؤٹ باں۔